زىمىستان تورىنىڭ 15-ئىيۇلدىكى خەۋىرىدە خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرىدىكى ئۇيغۇر مەھبۇسلارنىڭ ئوقۇش پۈتتۈردى دېگەن نام بىلەن زاۋۇتلارغا مەجبۇرىي ئەمگەككە ئەۋەتىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ قورچاق رەئىسى شۆھرەت زاكىر ئۆتكەن يىلى ئىيۇلدا يىغىۋېلىش لاگېرىدىكى كىشىلەرنىڭ 90 پىرسەنتىنىڭ قويۇپ بېرىلگەنلىكىنى ۋە ئۆگەنگەن كەسپىي بىلىملىرى بىلەن ئۆزى خالىغان ئىشلارنى تاپالايدىغانلىقىنى ئېيتقانىدى. لېكىن رايوندىن ئېرىشكەن ئۇچۇرلار بۇ كىشىلەرنىڭ ئەمەلىيەتتە ئەركىن ئەمەسلىكىنى، تۈرلۈك زاۋۇت ۋە توقۇمىچىلىق فابرىكىلىرىدا قۇل ئورنىدا ئىشلىتىلىدىغانلىقى، ھەر بىر ھەرىكىتىنىڭ قاتتىق نازارەت قىلىنىدىغانلىقى ئوتتۇرىغا چىقتى. خىتايغا ئىقتىسادىي مەنپەئەت يارىتىشنىڭ يەنە بىر يولى بولغان مەجبۇرىي ئەمگەك لاگېرلىرى ھەققىدە شەرقىي تۈركىستان ۋەزىيىتىدىن خەۋەردار بىر كىشىنىڭ زىمىستان تورىغا دېيىشىچە، 2019-يىلدىن بۇيان قەشقەر يېڭىشەھەردىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇر ياشلار يېقىن ئەتراپتىكى توقۇمىچىلىق فابرىكىلىرى، ئېلېكترونلۇق ئۈسكۈنىلەر زاۋۇتى، ئىچىملىك زاۋۇتى ۋە باشقا زاۋۇتلارغا ئەۋەتىلگەن بولۇپ، ھېلىھەم 800دەك كىشى لاگېردا تۇتۇپ تۇرۇلماقتا ئىكەن. ئىستانبۇلنىڭ ياۋروپا ياقىسىغا جايلاشقان ئەمىنۆنۈدىن ئاسىيا ياقىسىغا جايلاشقان ئۈسكۈدارغا بارىدىغان پاراخوت بورتىدا گەپ تالىشىپ قالغان بىر ئۇيغۇر ئايالغا ھۇجۇم قىلغان ئايال ھەققىدە قەستەن ئادەم يارىلاندۇرۇش جىنايىتى بىلەن دەۋا ئېچىلغانلىقى بىلدۈرۈلدى. ئىگىلىنىشىچە، 17-ئىيۇل ئىستانبۇلدا بىر ئايال پورتقا كىرىش ئېغىزىدا ئۆچرەت ئالدىدا تۇرغان ئۇيغۇر ئايالنى ئاستا ماڭدىڭ دېگەن باھانە بىلەن ھاقارەت قىلغان ۋە دۆلىتىڭگە كەت دېگەن. تېخىمۇ يامان بولغىنى، ئۇ ئايال يۇقىرىدىن سەكرەپ كېلىپ ئۇيغۇر ئايالنى تەپكەن. ۋەقە ئاممىۋى تاراتقۇلاردا تارقالغاندىن كېيىن زور غۇلغۇلا قوزغىغان بولۇپ، نۇرغۇن شەخس ۋە تەشكىلاتلار ھۇجۇم قىلغان ئايالنى تۇتۇپ جازالاش كېرەك دەپ قارىغان. ئىستانبۇل باش تەپتىش مەھكىمىسىنىڭ بۇ ئايال ھەققىدە قەستەن ئادەم يارىلاندۇرۇش جىنايىتى بىلەن تەكشۈرۈش ئېلىپ بېرىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى ھەققىدىكى ئەيىبلەشلەرنىڭ خىتاي ئىقتىسادىغا زىيان يەتكۈزگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي سودا مىنىستىرلىكى ئېلان قىلغان يازما باياناتتا، ئامېرىكىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى تەدبىرلىرى ئارقىلىق خىتاينىڭ ئىچكى ئىشىغا ئارىلاشقانلىقى ئېيتىلغان بولۇپ، ئامېرىكىنىڭ ھەرىكىتىنىڭ خىتاينىڭ خەلقئارالىق تەمىنلەش زەنجىرىگە زىيان يەتكۈزگەنلىكى ئىلگىرى سۈرۈلگەن. باياناتتا ئامېرىكىدىن بۇ ھەرىكەتلەرنى توختىتىش تەلەپ قىلىنغان بولۇپ، بۇنىڭ خىتايغىلا ئەمەس، بەلكى ئامېرىكا ۋە دۇنيا مىقياسىدا سەلبىي نەتىجە كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋولمارت، ئالما ۋە ئامازون قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن چوڭ شىركەتلەرنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى ئېلىپ بېرىۋاتقانلىقى ھەققىدە ئاگاھلاندۇرغان. ئۇنىڭدىن بۇرۇن، ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى ئېلان قىلغان بىر دوكلاتتا، 2017-يىلدىن 2019-يىلغىچە 80 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنىڭ ئالما، خۇاۋېي، نايك ۋە دېل قاتارلىق 83 خەلقئارالىق شىركەتنىڭ خىتايدىكى تەمىنلەش زەنجىرى بولغان زاۋۇتلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى، ئۇلاردىن بەزىلىرىنىڭ بىۋاسىتە يىغىۋېلىش لاگېرىدىن ئېلىپ كېلىنگەن كىشىلەر ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. كانادادا تەييارلانغان بىر دوكلاتتا خىتاي ۋە ئىران ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمىنىڭ تارقىلىشىغا مەسئۇل بولۇشى كېرەك دېيىلگەن. خىتاي ۋىرۇس يۇقۇمى ۋە ئۇنىڭ يوشۇرۇلۇشىدا مۇستەبىت ھاكىمىيەتلەرنىڭ مەسئۇلىيىتى ناملىق دوكلاتتا خىتاي ۋە ئىراننىڭ ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمىنى يوشۇرغانلىقى ئۈچۈن جاۋابكارلىققا تارتىلىشى كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. دوكلاتتا بۇ ئەھۋال يەنىلا تەتقىقات باسقۇچىدا بولسىمۇ، ئەمما خىتاي ۋە ئىران ھاكىمىيەتلىرىنىڭ ھەر ئىككىسىنىڭ يۇقۇمنىڭ ئىسپاتىنى ھالقىلىق دەسلەپكى كۈنلەردە يوشۇرغانلىقى، شۇنداقلا ئاممىنىڭ سالامەتلىكى ۋە بىخەتەرلىكى بەدىلىگە ھوقۇق ياكى مۇقىملىقنى ساقلاپ قېلىشنى تاللىغانلىقىنى ئىسپاتلايدىغان كۈچلۈك پاكىتلار بار. بۇ ئىككى دۆلەت ۋىرۇسنى قەستەن دوكلات قىلماسلىق، يۇقۇمنىڭ دائىرىسىنى خەلقئارا جەمئىيەت ۋە پۇقرالاردىن يوشۇرۇش ۋە ئاممىۋى ساغلاملىقنى قوغداش ئۈچۈن ئۇچۇر ئاشكارىلىغانلارنى جىمىقتۇرۇشنى داۋاملاشتۇردى دېيىلگەن. دوكلاتتا كانادا ۋە باشقا ھۆكۈمەتلەرنىڭ خىتاي ۋە ئىراننىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىدىغان قانۇنىي چارىلىرى بارلىقى، ھۆكۈمەتلەرنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى، دۇنيا سەھىيە تەشكىلاتى باش ئىدارىسى، خەلقئارا جىنايى ئىشلار سوتى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشى قاتارلىق خەلقئارالىق تەشكىلاتلارغا ئەرزە سۇنۇپ، خىتاي ۋە ئىراننى جازالاش كېرەكلىكى كۆرسىتىلگەن. ئىتالىيە باش مىنىستىرى جۇسېپپې كونتې ياۋروپا ئىتتىپاقى باشلىقلار يىغىنىدا ۋۇخەن ۋىرۇسىنىڭ تەسىرىدىن قۇتقۇزۇش پروگراممىسى ۋە 2021-يىلدىن 2027-يىلغىچە بولغان خامچوت مۇزاكىرىلىرىنىڭ پالەچ ھالغا چۈشۈپ قالغانلىقىنى ئېيتتى. ئىتالىيە باش مىنىستىرى جۇسېپپې كونتې ئۆزىنىڭ فېيسبۇك ھېسابىدىكى سىنلىق ئۇچۇر ھەمبەھىرلەش ئارقىلىق باشلىقلار يىغىنى ھەققىدە مەلۇمات بەردى. كونتې بريۇسسېلدا ئىككى كۈندىن بېرى داۋاملىشىۋاتقان باشلىقلار يىغىنى تەسەۋۋۇردىكىدىنمۇ قىيىن بولدى، دېدى. ئەزا دۆلەتلەر ئارىسىدا ياۋروپا ئىتتىپاقى كومىتېتى ئوتتۇرىغا قويغان 750 مىليارد ياۋرولۇق ئەسلىگە كەلتۈرۈش پروگراممىسىنىڭ كۆلىمى، ئۇنىڭدىكى ياردەم ۋە قەرزنىڭ مىقدارى ۋە ئۇلارنى كونترول قىلىش مېخانىزمى توغرىسىدا زور ئىختىلاپلار بار.